السلام علیکم، ایک چلہ سیف اللہ جتھا میرا گھر رہ گئے، اتھے پانی آئے رات نو تا گھران نو یہ سامنے گھر رہ گئے نے، گھران نے پیسے پانی جاندہ پیس پانی یہ سیٹ تو آیا تا کوئی گھران تو پرلی سیٹ تا آیا تے لوگاں نے قرآن اگے کر دیتا، پانی دے اگے قرآن رکھ دیتا تے اللہ تعالی نے زمین پھاڑ دیتی، پانی جڑا بھی یہ زمین دے اندر جاندہ پی یہ پانی تو نظر دا پی ہے، یہ پانی زمین دے اندر جاندہ پہ، جڑا پانی آیا تقریبا سارا پانی زمین دے اندر جم ہو گیا، اللہ تعالیٰ دا نظام ہے، بہت ویکھتے پے زمین مشین لیندی ہے علاقے والے نے، ہوں ویکتے پے کہ کنا ڈونگا ہے، تا اگر تھوڑا ڈونگا ہے تو مڑ بجری سٹتے نا یہ گھروں کے نال جڑے بند کرتے سن، اگر بہت تھلے ہے گئے تو مڑ رہن دینا، لیکن انہوں نے بس کر دی تھی بہت تھلے، یہ دیکھو بہت تھلے مشین ہے، جب وہ جڑا ان کا پاکٹ ہے وہ تھلے نہیں جانا، تقریباً شمال جنوب 3-4 کلومیٹر پھٹی ہے تو مڑ شمال جنوب جب مربع دائرے پھٹ گئی زمین، بس وہ گھر سارے بچ گئے، پانی سارا تھلے چلا گیا، تو بہت ہی تھلے زمین پھٹی ہے، تو بہت ہی نظام شمال جنوب پھٹتے نا تو مڑ مشرق والے پاسے ایک لائن پھٹی ہے تقریباً 3-4 کلومیٹر، تو یہ ہے بھائی اللہ تعالیٰ دے طاقت ہے، جڑے چھوٹے ہوندے سے کارون دا کس اپڑ دے سے، عجیب لگدا کہ کارون زمین دے وچ کیویں وڑدا، لیکن اج ویکھ لیا کہ زمین اللہ تعالیٰ دا ٹائم نہیں لگدا زمین اتے، اللہ تعالیٰ نے بنائی ہوئی ہے، اللہ تعالیٰ نے اپنے طاقت نال بنائی ہوئی ہے، زمین دی کی اوقات ہے اللہ تعالیٰ دے اگے، تو بس ہوں یہ قرآن اگے کیتا نے اللہ تعالیٰ نے زمین پھاڑ سٹی، تقریباً 3-4 فٹ چوڑائی ہے گی زمین، تو باقی لمبائی تو بہت ہے، 5-6 کلومیٹر ایک سائڈ تے، 5-6 کلومیٹر دوسرے سائڈ تے یہ زمین پھٹی ہوئی ہے، میں کہ میں لائیو ویڈیو چلائی ہے تو میں کہ لوگوں میں بھی کھا دے کہ اللہ کرے کوئی نصیحت پکڑ لوے۔